میاں محمد شاہ زین خان عباسی صاحب، چاچا سردار مشتاق احمد خان صاحب، سردار اعجاز احمد خان صاحب، سردار محمد عباس خان صاحب، محمد عامر خان صاحب، افتخار احمد خان صاحب، فیاض خان صاحب، رئیس جمیل احمد مہر صاحب، میرے بزرگو، دوستو، بھراوو اور ٹیم وائس گروپ، السلام علیکم۔ سب توں پہلے تساں ساری سنگت دا میں بے حد مشکور ہاں جو تساں بھرپور جذبے دے نال سرکار نواب سر صادق محمد خان صاحب مرحوم دے پوترے دا جو تساں استقبال کیتے، اپݨی پراݨی روایات کوں تے جذبے کوں برقرار رکھیندے ہوئے تساں ساریاں کوں سلام پیش کریندا۔ اڄ میں تساݙے تے میاں صاحب دے درمیان زیادہ ٹائم کونا گھنساں، تھوڑا جیہا تعارف ضرور کرویساں جو اے ہستی کیجھی طبیعت دی مالک ہے۔ میں او ڈیٹ کلیئر کیتی ہے میاں صاحب توں ہݨے کمرے اچ ٻہہ تے۔ 1982 دی ڳالھ ہے۔ 1982 اچ والد صاحب مرحوم نے میکوں تعارف کرایا میاں عثمان عباسی صاحب دا۔ والد صاحب اپݨی قوم دے کم دے حوالے نال حیدرآباد کوئی ڈی I جی صاحب دے ونڄݨا ہا۔ انہاں کوں پتہ چلیا کہ شہزادہ صاحب دا تعلق ہے انہاں نال۔ والد صاحب آکھݨ لڳے کہ میں سوچیا ویساں، کوئی فون کرا گھنساں، کوئی خط گھن گھنساں، تے ونڄ تے اپݨا کم سدھا کر آوساں۔ جیویں ہی شہزادہ صاحب دے اتھاں کراچی کوٹھی تے ویندن، حال کریندن، فوراً ہی شہزادہ صاحب حکم ݙیندن کہ تساں رات اتھاں رہ پوو، سویرے میں تساݙے نال ڄلساں ڈی I جی حیدرآباد۔ اے قوم دا درد ݙسیندا پیاں، جذبہ ݙسیندا پیاں، فون وی کر سڳدے ہن۔ اچھا، والد صاحب نے آکھیا کہ میں رات تاں ہݨ ہوٹل تے سامان وغیرہ ہے، اتھاں رہساں، صبح میں حاضر تھی ویساں۔ صبح جیویں ہی والد صاحب اتھاں کوٹھی تے پہنچن تاں شہزادہ صاحب پہلے تیار ٻیٹھے ہن۔ سفر تے روانہ تھی ڳئن۔ 25 کلومیٹر تے، 20 توں 25 کلومیٹر حیدرآباد توں پچھے تے والد صاحب نے ݙسایا کہ کار ایکسیڈنٹ تھی ڳیا اور بری طرح کار ڈیمیج تھی ڳئی۔ جاناں آلا کیتا بچ ڳیا۔ والد صاحب بڑے پریشان ہن جو انہاں نے اتنی مہربانی کیتی ہے، رستے چ اے حال تھی ڳیا۔ پریشانی توں شہزادہ صاحب کوں اپݨی کار بھل ڳئی۔ او والد صاحب کوں سنبھالن جو خان صاحب تساں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ کوئی چوٹ تاں نہیں لڳی؟ والد صاحب آکھن، میں کم سی، میں تاں ٹھیک ہاں، اللہ دا شکر ہے، پر میری وجہ تساں کوں پھٹیک آ ڳئی ہے، اے ایکسیڈنٹ تھی ڳئے۔ تے اتھاں ناراض تھی ڳئے والد صاحب نال، یار لعنت بھیج کار تے۔ اللہ دا شکر ہے، اپݨے جاناں سلامت ہن، کاراں کئی کھڑیاں، ٻئی تے چڑھدوں۔ ڈی I جی صاحب نال رابطہ تھی ڳیا، انہاں دیاں گاݙیاں آ ڳیاں، باقی دوستیں دیاں آ ڳیاں۔ ول وی ڈی I G office ویندن، والد صاحب دا او کم کرویندن۔ اوندے بعد والد صاحب کوں فرمیندن، اگر تساݙی طبیعت صحیح نہ ہووے تاں چلو میں تساݙا چیک اپ کراچی کروینداں۔ اے او ہستی ہے۔ اور میاں صاحب کوں وی میں گزارش کریساں جو اگر ایں پروگرام وچ کوئی کمی کوتاہی ہووے تاں اساں نال ڳݨ نہ کریجو۔ تساݙی چری قوم کوں اے احساس کونی کہ تساں تعزیت تے امدے پیو یا تساں کوئی جلسے محفل اچ امدے پیو۔ شکریہ۔